نواز شریف دے شیرو، السلام علیکم۔ اڄ اساں او منظر ݙٹھے، واہ بھئی واہ، کوٹ ادو والو، دل خوش کر ݙتے وے۔ ہک ای وسیب نے اڄ جیڑھا منظر ݙٹھے، دائرہ دین پناہ توں گھن کے سٹیڈیم کوٹ ادو تک، میݙے خیال تے تساں تاریخ رقم کر ݙتی ہے۔ الحمدللہ، اڄ کوٹ ادو دی عوام نے مہر ثبت کر ݙتی ہے۔ انشاءاللہ پاکستان مسلم لیگ جت کے رہسی۔ بھراوو، اساں ہنجرا خاندان تہاݙے واسطے ہمیشہ محبت رکھی اپݨے دل وچ، ہمیشہ تہاݙی ریسپیکٹ کیتی سے، خدمت کیتی سے، 24-24 گھنٹے خدمت کیتی سے۔ پورا تہاݙے وسیب دا الحمدللہ اوندا بدلہ جیڑھی ہے محبت تساں ݙتی ہے، اساں تہاݙے تہہ دل نال مشکور ہیسے اور کوٹ ادو دی عوام کوں مبارک ݙینا کہ تساں لوکیں اڄ ثابت کیتے کہ اے گھر ہے، ہنجراوے دا گھر ہے، اتھاں گدڑ نہیں آ سڳدے۔ میکوں اڄ چپ کر کے سݨو، ڳالھ سݨو۔ اڄ میں اپݨے ہک 12 کلومیٹر لمبی ریلی، محبت بھری ریلی دے وچ ہامی۔ اڄ میں دائرہ دین پناہ توں، جیویں ملک احمد یار ݙسے، 3 وڄے ٹرے سے، 7 وڄے اساں کوٹ ادو شہر انٹر تھئے سے۔ اڄ اتھاں گدڑ آ ونڄن، گدڑ۔ گدڑ آ ونڄن اور پٹھاݨیں کوں گھدی ودے ہن، کوئی لورالائی دے پٹھاݨ ہن، چار پنج بساں، چار پنج بساں لوڑی اتھاں آ کے شبیرے دا جلسہ ݙکھاوݨ چاہندے ہن۔ او شبیرا، اے جلسہ ݙیکھ۔ اے گدڑ وچ وڑ ڳئے۔ اے گدڑ وچ وڑ آئے۔ گدڑ وچ وڑے۔ تے میں ول او لوڑی پٹھاݨ ہن اتھوں دے لورالائی دے، اتھوں دے نہیں، ساݙے پٹھاݨ اتھوں دے نہیں او۔ او لورالائی دے پٹھاݨ پکڑی ودن کہ ہنجراوے دا کہیں طریقے مقابلہ شاید کر ونڄوں۔ انہیں کوں نہیں پتہ، ہنجراوے دے یار شیر ہن، گدڑ کائنی۔ میں آکھے ڈی پی او کوں، ڈی ایس پی کوں آکھے بھی، میں آکھے جی راݨے کوں سمجھا، نہ تاں میکوں نہ آندے ݙاڈھا سمجھاوݨ دا۔ ول ودن ہݨ میری ویڈیو جاری کرن شاید، میری ویڈیو بݨا، سݨو، سݨو، میری ویڈیو بݨا کے سوشل میڈیا تے چاڑھ ݙتی نے۔ میں کہ بڑی مہربانی، ساکوں مقبول کرائے وے۔ میں تہاݙے کولوں حساب گھنساں آ کے انشاءاللہ۔ بھراوو، اڄ اتھاں تہاکوں ݙسݨ آئے سے، سݨو، ہݨ کوٹ ادو دی عوام ذرا سݨ گھنو۔ ایں وسیب نال جیڑھے ڈاکے پوندے رہے، ایں وسیب دے جیڑھے حق مارے ڳئن، شبیر قریشی سݨ گھن، قاسم ہنجرا تیݙا پیچھا نہ چھڑیسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اے 400 نوکریاں جیڑھیاں ویچے نی میݙے وسیب دا، تیݙے ڈھڈ چوں کڈھیساں۔ اے 52 کنال زمین ہکلہ انٹرچینج تے ذال تیݙی دے ناں رابعہ دے، او وی گھنسوں، حساب گھنسوں۔ اے ٹک ٹاکر ہے۔ چار چار بساں جیڑھا توں او گدڑیں کوں ݙتی کھڑے اورنگزیب ہوری کوں، اوندا وی حساب گھنسوں تیݙے کولوں۔ ایݙے وی 1.5، 2 ارب روپے دا تے۔ اے جیڑھی 1.5 ارب روپے دے توں سڑکاں فج پیمنٹاں کرائے نی، تیݙا کیا خیال ہے قاسم ہنجرا کوں کائنی پتہ؟ اور انشاءاللہ سݨو، انشاءاللہ اے شبیر قریشی تیکوں بھڄݨ نہ ݙیساں۔